بندہ درجات بلند فرما قرب معصومی نصیب فرما میدان معاشر چکدایا شیان جہانو شفاعت سیدہ عطا فرما ملک پاکستان نو استحکام و سالمیت عطا فرما سنی شیعہ نو اتفاق عطا فرما دشمنان سیدہ نو نیست و نبود فرما بقیت اللہ العظم وارث خون حسین امام العصر دا جلدی ظہور فرما قبولیت واسطے صلوات بلند آواز اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ان دینا عند اللہ الاسلام صلوات حاضرین مجلس احباب اہل بیت انتہائی قابل احترام عزاداران امام سادات عظام میرے سویت سنی شیعہ صاحبان دین اسلام تحفظ انسانیت نام ہے دہشتگردی دا نام دین نہیں امن اور سلامتی دا نام دین دین اسلام دو حصیاں تے مشتمل ہے ایک حصہ دین دا شریعت ہے ایک عشق الہی شریعت بھی دین عشق بھی دین لیکن شریعت دے اپنے قانون عشق دے اپنے قانون شریعت دا سلیبس اپنا عشق دا سلیبس اپنا شریعت دیاں اپنیاں راواں عشق دیاں اپنیاں راواں شریعت سوکھی عشق اوکھا ہے شریعت بھی دین ہے عشق بھی دین لیکن کلاسیں دو نے شریعت دین دی لو کلاس ہے عشق دین دی ہائی کلاس بہت شکریہ شریعت سوکھی یار شریعت سوکھی عشق اوکھا اگر دوے دین ہیں تو ایک کلاس سوکھے کیوں ہیں عشق اوکھا کیوں ہیں احالیہ نے مانے والی بالخصوص میرے لئے سنت بھائی شریعت سوکھی سواستے شریعت اچرے کے بندہ اللہ کو لو مگد ہے عشق سواستے اوکھے عشق جا کے اللہ بندے کو لو مگد ہے بہت شکریہ اللہ توڑے حد سلامت یک زبان تائید سارے با جماعت ہے دریا بہت شکریہ مہربانی بہت شکریہ بہت شکریہ منگنا سوکھا دینا لینڈ سوکھا دین شریعت سوکھی عشق شریعت اچ منگی دے اور جد تک بندہ منگے نہیں اللہ عبادت قبول نہیں کرتا الدعاء مخ العبادہ دعا عبادت دا ما حصل مغز مخ جس عبادت اچ منگن نہیں وہ عبادت قابل قبول نہیں سیدے تے سیدہ نمازہ تے نمازہ تسبیہ تے تسبیہ میں دعا نہیں مانگ دا واضح قدران دی فرشتو سیدے چاہو دے موتے مار دیو ایڈا وڈا رانی کھاؤں گے میرے کل منگنے ہی چھٹ گیا ہے شریعت منگن بہت شکریہ شریعت اچھ نہ منگو عبادت ہی قبول نہیں
شريعت تج منگی دے گھر دے زر دے پتر دے دولت دے عزت دے وقت دے سمجھ آوے تے تائید کرنا عشق تج منگی دے نہیں بان کھڑی کر کیا کی دے گھر بھی لے لے زر بھی لے لے پتر بھی لے لے آیا دولت بھی لے لے شریعت لین دا نام بہت شکریہ حیدری بے شمار لین سوکھا دین اوکھا اچھا شریعت ہے سوکھی لیکن اختیاری عشق اوکھا ہے شریعت سوکھی واجب لازمی عشق اوکھا اختیاری دو قسم دیاں بکس نکالا جی لازمی اختیاری لازمی سٹوڈنٹ رکھنی رکھنی نے سننی ہے چشی ہیں یارویں ہیں بارویں ہیں ٹوپی ہیں سلوار چھوٹی ہے لازمی سبجیکٹ رکھنی رکھنی لے کے نہ لے کے جیسا مردیں عورتیں لازمی سبجیکٹ رکھنی اختیاریاں جی ایسے آرٹ سکھنیاں بایو رکھنیاں کیمسٹری جو بھی تھی لازمی اختیاری دین بھی دو حصے نے شریعت سوکھی لازمی عشق اوکھا اختیاری جڑا منگن والا سبجیکٹ ہے نا شریعت منگن والا پر میں اے لازمی رکھ بھائی عشق اوکھا ہی فرمایا لا یکلف اللہ نفسا الا وسعہا اوقات تو زیادہ بوجھ نہیں پاندا جنت چاہیے یا شریعت اچ نیما نیما ہو کے جنت ٹر جا مالک عشق اچ فرمایا پھر ویکھ کے آویں اے ہے اوکھی ہے تے ہے اختیاری ہے مالک کیوں فرما اٹھے پھر میں منگنا جلے میں منگن لگا نا پھر میں ہی نہیں سننا اے میرا 6 مہینے دا اے میرا 18 سال دا اے میرا جوان پھر دے شریعت وچ ادھار ہے عشق تو ادھار ہے شریعت 40 40 سال بھی ادھار چل رہا ہے عشق وچ نقد شریعت سوکھی اچھا شریعت دے اپنے قانون عشق دے شریعت ایک کام نو منع کر رہی ہے عشق ادا کر لے بہت توجہ میرے لیے سنت بھائی توجہ میں دلیل دے دیتا کم ایک ہی ہے شریعت ادی نہ کر گناہ ہے حرام وہی کم عشق ادا کر لے جائز ہے مثال مثال اگے آ جاؤ پھر یہاں دا منہ پیچھے کر لے اچھا چلو بھائی سپیکر والا تھوڑا جا دعوان اللہ میں تھوڑا جا قریب ہوں یا رسول حیدری چلو تھوڑی کوشش میں کرنا تھوڑی کوشش جی توجہ شریعت اپنے قانون عشق دے مثال میں دینا کم ایک ہی ہے شریعت اتنا جائز ہے عشق جائز ہے پتر میرا نعمت خدا دی ہے حوالے میرے میں چاہنا میں پتر دا ہاتھ بڑھ دے شریعت کیا کیا کرنے لگے میں کہ جی میرا اپنا پتر ہے میں دا ہاتھ بڑھ رہے اسے کہا خبردار امانت اللہ دیئے تے خیانت کرنا نا مجرم ہوں اللہ تین پتر باما بڑھ واسطے نہیں دیتا بڑے داتیو سمجھ آوے بولو نہیں سمجھ آ رہے چپ رہنا اللہ واسطے میں ہر محنت کر لانگا سمجھ آگی پھر ذاکر دا حق نہ رکھنا شریعت دا دیئے پتر دا ہاتھ نہ وڈی نہ جائے دے عشق دا پتر دا گل وڈ دے جو ہوئی بے کی جائے گی مہربانی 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 جناب ابراہیم علیہ السلام یار جناب ابراہیم علیہ السلام پتر ذبح کیتا ہے شریعت وچ پتر ذبح کرنا منع عشق وچ جائز جناب ابراہیم دا پتر ذبح کرنا شریعت نہیں تین کلاساں دو بنانیاں پین گئی شریعت عشق شریعت وچ نہ جائز عشق وچ بہت شکریہ جائز ایدا مطلب ہے کام نہیں کی شریعت منع کر دی عشق منع کر دی شریعت دیاں قانون اپنے نے عشق دے قانون اپنے نے بھامبڑ پہ بلد ہے جناب تندور پہ تپد ہے مانے آلی چوکی چار اپنے روٹیاں لو آندہ ہے میں گیا میں ہوئے ہوئے بھلے بھائی بڑے انگارے نے میں شریعت رو پوچھا چھال مارا مجھے کھلو کھلو
ਕੀ ਕਰਨੀ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਛਾਲ ਮਾਰਨੀ ਕਿਹਦੇ ਵਿੱਚ ਅੱਗ ਵਿੱਚ ਅੱਗ ਕੀ ਕਰਦੀ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਜਲਾਉਂਦੀ ਹੁਣ ਸਿੱਖੇ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਤੇਰਾ ਤੇ ਦਿਮਾਗ ਵੀ ਠੀਕ ਹੈ ਹੁਣ ਨਾ ਮਾਰੀ ਪਾਗਲ ਵਾਸਤੇ ਤੇ ਗੁੰਜਾਇਸ਼ ਹੋਣੀ ਆਈ ਤੇਰਾ ਤੇ ਅਕਲ ਵੀ ਠੀਕ ਹੈ قرآن دی آیت آگی بسم اللہ الرحمن الرحیم لا تلقو بے ایدیکم من التہلکہ جان بوجھ کے اپنے آپ کو ہلاکت میں مت پھینکو پنجابی ترجمہ بندا ہے اکھیں ویکھ کے کھواں میں چھاڑ اپنے آپ کو ہلاکت شریعت دیئے تندوری چھال نہ مار عشق دے چکھے نمرود چلا جا جو ہوئی ویکھی جائے گی کوئی اللہ تواڈے ہر سلامت اللہ تعالی ہر سلام اے یار میں دو کم گنے نے شریعت وچ ناجائز عشق شریعت وچ پتر ذبح کرنا ناجائز ہے عشق وچ شریعت وچ اگ وچ چھال مارنی ناجائز ہے عشق وچ بے خطر کود پڑا آتش نمرود میں عشق عقل ہے محوے تماشا ہے لب بام شریعت منع کر دیئے عشق اجازت دے رہے میں اتنی محنت کیوں کی تھی دین دو حصے نے ایک شریعت ایک عشق شریعت اور کلاس ہے عشق اور کلاس ہے شریعت دے اپنے قانون نے عشق دے اپنے قانون نے شریعت کچھ کم روک دیئے عشق اجازت دیندہ ہے شریعت دی آگ میں چھال نہ ماری پتر ذبح نہ کری عشق دا پتر بھی ذبح کر دیا کہ چھال میں مارا میں پڑھنا کی چاہتا میں پڑھنا ہی چاہنا کہ میری فقہ تے 1400 سال سب تو زیادہ اعتراض ماتم دے زنجیر دے کم ازنی دے جی ظلم کر دینے اپنی جاننا کی ککھ نہیں چھڑ دے کربلا لے شہید نے رتبہ شہادت پا کے اللہ درجے تے پہنچ گئے نے ایتھے نہ پیٹا کٹی لائی اسی ماتم چھوڑ دینا زنجیر چھوڑ دینا پلیز شیعہ دی کمزوری سمجھو شیعہ دی بنیاد سمجھو شیعہ دردے نے شیعہ دی کمزوری دلیل انہوں کچھ ہے منوانی دلیل نال چھڑوانی دلیل نال ڈانگ نال نہیں جے موت ڈر کے شیعہ مندے تو ہون تک سارے ریورس ہو جانا بم بلاسٹ کیتے ہی قتل و غارت کیتی انہوں سر لان دیتے نے علم نہیں لان دیتے میں تن کمزوری دساں شیعہ دی کمزوری دلیل اگر اسی غلط ہاں سن سمجھا لو اسی ٹھیک ہاں قبول کر لو ماتم تو سمجھنے غلط کر دینے زنجیر غلط مار دینے کما زنی غلط ٹھیک ہے اسی چھوڑ دینے ایک مہربانی تو کر لیں علاقے دے شرفا پنچایت بیٹھی شبیر دویڑ ہے قرآن تے ہتھ رکھ دوے گھر ماتم آج چھوڑا لے لیکن دلیل نال ام ماتم کرنا زنجیر مارنا بلیڈ مارنا کمازنی کرنا ملنا صرف اتنا دا سے ام مسئلہ شریعت یا مسئلہ عشق ہے مہربانی بھائی مہربانی بھائی بہت شکریہ بہت شکریہ اللہ بڑی زندگی دا بہت شکریہ یہ آیا اگر ماتم زنجیر کمہ زنی شریعت ہے تو شریعت دیئے کتاباں جو دلیل ہے اگر عشق ہے تو عشق دے سلے بسی چوبے تو مسئلہ کسی اور کلاس دے ڈانگل ہے کہ کسی اور کلاس وڑے ہیں میت سبجکٹ الجبرا اس دے چپٹر ہے جی بسم اللہ الجبرا میت ہے ریاضی الجبرا ریاضی دا چپٹر ہے میتھ ریاضی دا چپٹر ہے الجبرا ریاضی پریمری آلے پڑھ دینے ہائی آلے پڑھ دینے پریمری آلے دی ریاضی ہو رہے پریمری آلے دی ریاضی کی ہے ایک دونی دونی یہ دا مطلب مجمع دے سارا پڑھا لے دو دونی چار اللہ فنار بے بکری اے یہ پریمری تیجس لے ہائی کلاسی چلے جو اتھے جمع ضرب تقسیم بلاوان الجبرا گھڑ پہ جائے ان الجبرا چپٹر ہے ریاضی دا حصہ ہے لیکن پریمری کلاسی چونی
جناب توں ڈانگ بھی لے لے بندوق بھی لے لے تلوار بھی لے لے پیمری کراس وچ وڑ کے آ انہاں کڈو ریاضی اے لو جی وچوں الجبرا کڈو او سارا ٹل لا لے انہاں الجبرا مننا ہی کوئی انہاں نے ہے کوئی الجبرا ہے کی کیڑی شے نال کھائی دے کدن آندا سکول کدن جاندا انہاں کو ریاضی انہاں نے جھوٹ پہ بول ریاضی دا تے چیپٹر اچھا ریاضی ہے صحیح الجبرا بچہ مندا کیوں نہیں اودے سلیبس ہی کوئی نہیں مولے متقیان بابا جی ایک واری منبر تے بیٹھ کے فرما رہے ہیں اے کوفے والو انسان کی فطرت ہے جس چیز سے جہل ہوتا ہے اس کا انکار کرتا ہے آئے آئے امیر المومنین امیر المومنین فرما رہے ہیں انسان دی نیچر ہے جس چیز تو جہل ہے اچھا الجبرا ہے بچہ انکار کیوں کرتا ہے اس پڑھی نہیں اودے سلیبس وچ کوئی ڈانگاں بھی مار اس نہیں مننا ٹوٹے بھی کر دے انہاں میتھ وچ کوئی نہ کڈ انہاں نے تو پاگل ہے ایک غلطی بچے دی نہیں جناب دی غلطی ہے سوال کسی اور کلاس دا ہے تو منہ چا کے کسی اور کلاس وچ بڑے ہیں سفیر لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ 1400 سال وچ مولا ساڈے نال اے کیتا ہے ڈانگا لے کے کڈو ماتم وخاؤ زنجیر کتھے چھڑیاں لکھیاں نے اوئے جہلا عقل دا علاج کر ماتم مسئلہ عشق دا ہے تو شریعت دی کلاس وچ وڑ کے پیا اللہ تواڈے ہر سلام بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ جناب غلطی تے نہیں مل کے سارے اونچا بولو مہربانی مہربانی ماتم زنجیر زندگیاں بھائی بہت شکریہ زندگیاں دراز ہون ماتم کما زنی بلیڈ مارنا زنجیر مارنا شریعت نہیں تو شریعت دی اینک لائیں تے پتہ لگے جائز ہے یا نہ جائز ہے تو اگلی کلاس ہی چاہیں تے پتہ لگنا الجبرا کی ہوں تو بہت تھلے کلاس ہیں ماتمی بہت اگے اچھا کل نو گلا ہن لو جی شیاں دا کوئی ذکر آیا جو نواں کٹا کھول گیا او ماتم نو شریعت وچ کٹ گیا تے جیڑی شرع شریعت نہیں کرنا خبردار ملا میں ہن ہی تیرا منہ بند کر دیاں جے ساڈا ماتم زنجیر شریعت اے شریعت نہیں عشق اے تے دین وچ کٹ نہیں نا پھر ابراہیم دا پتر ذبح کرنا وی شریعت نہیں عشق اے اونوں وی کہا آیا اللہ زندگی دراز اللہ زندگی دراز شریعت دیاں اپنی راواں اچھا کی دلیل ہے جی ماتم زنجیر شریعت نے عشق میرا خیال ہے ایڈے بیدار مجمع چ دلیل ایک کوئی کافی ہو جانی چاہیے دیئے شریعت نہیں ماتم شریعت نہیں زنجیر شریعت نہیں کمزنی عشق دلیل کیے بیداروں میں جملہ تھا شریعت وچ درد ہوندا ہے عشق والے نوں درا ہے تواڈے ہر سلامت بہت شکریہ بہت شکریہ اور ماتم واحد عبادت ہے ماتم زنجیر واحد عبادت ہے ویکھنی اوکھی کرنی سوکھی ہاتھ میرے سٹ میں لگدی درد کیوں ہوں جے نہیں تے مانے والے ہیں سمجھ چوکی زنجیر مارنے روزے عاشور اربعین تے ویکھن والے چوکھے مارن والے شریعت والے چوکھے ہی ہوندے نے عشق والے تھوڑے ہوندے او جڑے ویکھن گئے نے او بے ہوش ہوئے نے مارن والے کیوں نہیں بے ہوش ہوئے ویکھن والا شریعت ہی چے شریعت ہی درد ہے مارن والا عشق ہی چے عشق ہی درد ہی نہیں اچھا پھر اسی آپ ہی ماتمیاں نوں پڑھنے اناڑی بندہ عشق والے دے نیڑے لگا نہیں یا علی یا زنجیر مارن والے نوں پھڑن والا بھی اسے کلاس دا ہی ہوندا اونوں پتہ ہوندا ہے کتھے جے ہاتھ ہوئے تے پڑھنا یا علی یا علی پرباش بھائی پرباش منظوری
میں اے منظوری ہوگی مور لاگی او گوندا اللہ واسطے چھڈ گیا چھڈ ودا ہو گیا نا میں قسم چوال ودا نہیں دو ہاتھ مارن دے او بھی ہن شیا اے بھی شیا او کان نال مو رکھدا غازی دی قسم لگ گئی تے منظوری سونی ہو گیا مور لاگ گئی تے مجمع منداد کتنی بن دی ہے او مطمئن نہیں او قسمہ چاند ہے او تا مطمئن ہوئے جے درد ہوئے درد تا ہوئے جے شریعت ہوئے عشق آلے اللہ عشق آلے اندر دی بہت شکریہ بہت شکریہ علی حق علی حق اچھا پٹھے بڑھ دیا داتری لگے پٹھے بڑھ دیا داتری لگ جان دی اوتھے مٹھا اوتھے داتری لے بھائی آپ ہی بڑھ رہے نہیں اپنے والا کام ہو گیا ہوئے او دو جان ہوئے حوصلہ کار قد ویخ تے زخم ویخ اے سنگلی تے نکی جی داتری اے دو مٹھے بڑھ کٹھے چلنے وہ دن لدنے نہیں آپ میرے علا کام ہو گئے ہوئے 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 پانی دیو پانی دیو او دو جادہ جناب ہے اوکے ہو گئے وہ دن لوئے دی بھی سن دیئے میری آنکھاں کے نیرہ ہوں دے سفیر ہون بندہ نہ بولے تے پھر شادی میں نہ دا قتل ہے اے رکھم اللہ سر تے قرآن داتری لوئے دی بھی سن ہے تے زنجیر پلاسٹک دا ہوں دے اللہ توڑے ہر سلام بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ اے داتری آلا مہربانی داتری آلا شریعت آلا زنجیر آلا عشق آلا ہے شریعت آلیانو درد ہے عشق آلیانو درد شریعت بھی دین ہے عشق بھی دین ہے شریعت سوکھی عشق اوکا جڑی سوکھی آئی آدم تو ایدم تک ساری شریعت ہی چاہے منزل عشق صرف دو ہستیاں قدم رکھے کیونکہ عشق دین دا نام ہو جو دووے عشق آلے میں دووے میدان آلے ایک میدان منا ایک میدان کربلا جنا میدان کھلو گا کہنا تو منگی آسی دیتی آگیا فرق اتنا ہے منا ابتداء کربلا انتہا ہے منا آغاز کربلا انجام عشق دے آغاز دنا دس ذلحج عشق دی انتہا دنا دس محرم انج نہیں تین سمجھو منا خواب کربلا تعویر جی اس تو سونا کر کے جملہ تھا منا لے کعبہ بنانا ہے نہیں کربلا لے کعبہ بچانا ہے جس کم دی امتدا جس کم دی شروعات ابراہیم و اسماعیل دس ذلحج منا وچ کیتی ہے اسے کم دن تہا دس محرم کربلا حسین اور علی اکبر کر دیتا اور دین اسلام واقع شریعت یاد نہیں واقع عشق یاد اور ای وجہ ہے تہتر فرقہ سے مکہ میں نہ جا کے واقع عشق یاد بنانا ست پھیرے اسی اپنی نبی دی بیوی دی سنت اچھ نہیں ابراہیم علیہ السلام دے زوجہ دی سنت دے منالیں دے یاد منانا جائز ہے دے کربلالیں دے یاد منانا بدت کیوں جنہاں ابتدا کیتی ہے انہاں دے یاد تے تہتر فرقیاں کٹھیاں منا لیں جنہاں انتہا کیتی ہے انہاں دے یاد واری سنی وکرے شیعہ وکرے اہل حدیث وکرے دیوبند وکرے منا بھی قربانی ہے کربلا بھی قربانی
فرق اتنا ہے منا لیا تو جی میں ٹر کے گئے قدمہ تے ٹر کے واپس آ گیا کربلا بہترا چجڑا گئے واپس زندہ آپ نہیں آئے جنہ دا بچ گیا وہ یاد منا رہے ہیں جہاں ایک دن وچ 72 ماریا گیا وہ یاد منانا بدعت ہو گئی بس سوالیہ نشان تیرے ذہن تے چھوڑ کے جا رہا ہوں اگر تیرا ضمیر تن سوچن تے مجبور کرے تے ہو سکدا اے بادشاہ تو کوئی تیرے تک سنیا ہو اگنور میں کریں اس نو رات لیٹ کے اپنے بستر تے ذہنی جگہ دے کیوں سب پھیرے مارنے اسی صفا مروہ تے جی اسماعیل علیہ السلام دی ماں دوڑی ہے کیوں دوڑے نے حاجرہ سلام اللہ علیہ پتر دی پیاس ویکھ کے تڑپ دی ہے بان پتر دی محبت نہیں دیندی حد تو پار نکلن نبی دا حکم نہیں دیندا دوڑ کے پھر پتر پھر ویکھ اوتھے جاندی پھر اوتھے جاندی کوئی قافلہ ملے پانی لا میرا پتر پہ تڑپدا ہے سات دفعہ حاجرہ دوڑی ہے میرا اسماعیل مر نہ جائے جے تو ہائے کریں تے میں قرآن سر تے رکھ دینا 71 واری رباب دوڑی ہے میرا اصغر بچ نہ جایا آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی آفرین جدا بچ گئے ہیں اُدھی یاد منا رہے ہیں تے جس ماں دا ایک دن وچ 3 واری ماریا گیا اُدھی یاد منانا بدعت ہو گئی دتا منا لیا بھی ہے دتا کربلا لیا فرق اتنا ہے منا لیا ٹوریا قربان ہونے واسطے بھوکا تے تسا لائی کربلا دے 3 دن دے بھوکے تے تسے آ منا لیا ٹوریا اسماعیل علیہ السلام دی بہن کوئی نہ آئی نال دھی کوئی نہ آئی کربلا لیں دے دیاں بھی نال بہنا بھی نال میرا سنی بھائی پھر توجہ کریں منا لیا ٹوریا قربان ہونے واسطے ماں حاجرہ تو چوری ماں تو چھپا کے ٹکڑے کر دے میری لاش دے کربلا ایک قطرہ وچوں ایک وکھا جڑا شبیر کسے ماں تو چھپا کے لے گیا وچوں سارے تو چھوٹا تے علی اصغر ہی ہے نا مردی مر جے ماں گودی والا نہ دے قرآن دی قسم ہے جدا سب تو چھوٹا یو سب تو زیادہ بےتاب ہے کدی میرے دیوار وی آ جائے بس اپنے ضمیر کول پوچھیں خواب گھر آیا ہے قربانی منا وچ کیوں میدان وچ کیوں اوتھے ہی ذبح کرو نا 3 راتاں مسلسل خواب آ رہے بیٹا جی بابا ابراہیم اسماعیل علیہ السلام دس رہے انی رہے تو پھر مناؤ بیٹا میں خواب دیکھ لیا بابا کی انی اذبح کا بیٹا میں تو روز خواب ہے نا ذبح کر رہا پتر بھی نبی ہے 12-13 سال دی عمر مبارک ہی جناب اسماعیل پر میں بابا خواب نہیں حکم ہے یا ابا تفعل ما تؤمر بابا جڑا امر ہویا کر دے خواب نہیں یہ حکم ہے بابا چو چھری من ذبح کر دے قربانی دا کنسپٹ دین اسلام وچ کسے دے پتر نو جیکٹ بنوانا نہیں اپنے بیٹے دی قربانی اینے بہناں دے برا نہ مروا مولا اینے غریب گھراں دے چراغ نہ گل کر چوکھا یقینی تے جیکٹ اپنے پتر نو بنوا لے قربانی اپنے بیٹے دی فرمایا چلو بابا میں ذبح کرو فرمایا ایتھے نہیں بار بابا ایتھے کیوں نہیں فرمایا ماواں دے سامنے تے نہیں نا پتر ذبح کرے تے بابا پھر اماں نو کی دساں گے فرمایا میں بولاں گا حاجرہ جی نبی اللہ فرمایا پتر نو تیاری کر اسی کسے دوست کول دعوت تے جانا پتر دا ہاتھ پکڑ کے کول آ گئی کتے جانا جی فرمایا دوست کول دعوت تے چھریاں لے کے جائی دے رسیاں لے کے ایک ایسی دعوت ہے فرمایا ہو سکدا تو کچھ ایسے ذبح کرنے پے رونی کیوں ہے فرمایا میرا اکو ہی کی ان کو جو گیا اسماعیل دا بابا تیری قسم ہے میں زندہ نہیں رہ سکاں گا فرمایا کچھ نہیں ہوندا آ جائے گا واپس کچھ نہیں ہوندا 7 واری تسلیاں دتیاں نے مانیاں لیا تے جا کے اسماعیل دا ہاتھ ماں پیو دے ہاتھ دتا ہے من یا علی دی قسم ہے کربلا شبیر ایک واری بھی لیلا نو نہیں آکھیا من اکبر تیار کر تیری آئے تو صدقے اجے پیو نو پتہ ہی نہیں ہوندا ماں ماں پتراں نو موت دیاں وردیاں پوا پہلے میرا جان دیو
پہلے میرا جان دے کر میدان ہی چاہ گئے بیٹا لیٹ جو جناب اسماعیل کنڈ دے باہر لے فرمائے انج نہیں الٹا لے فَتَلَّهُ لِلْجَبِينَ پیشانی دے باہر لے ایتھے چھوڑی ہے یہ حاجرہ نشان وے کے موئی ہے وہ ایتھے دے بیٹا ہوں تو تیار ہے نا میں زبا کر دے نا تین اللہ دے رستے جی جی بابا میں تیار ہوں بیٹا میں جبر تو نہیں کر رہا نہیں بابا تو رضا مندی نہ لیں بابا بالکل میں رضا مندی او دا حکم ہے تو سی کر دے اچھا بیٹا پھر زبا کران گا تو ہتھ پیر نہیں لانے بابا بن لو خود پیو پتر دے ہتھ پیر بن لو تاکہ تڑپن نال میرے امتحانی فرق نہ ہو اچھا فرمائے میرا پتر میں اکھان تے پٹی نہ بن لا بابا کیوں فرمائے پیوں نہ میں تیرا فون نکل گیا تو پدری محبت نہ آگے آ جا جی بابا ٹھیک ہے تو اس پٹی بن لو منا وچ قربانی ہے ہتھ پیروں نوں بن کے اکھان تے پٹی بیٹا ہوں تو تیار ہے بابا تے کھبا ہتھ پتر دے سر تے رکھ کے اے چھری رکھ چلان لگے نے توازی کرے دمبا لے جا چھری رکھیے پتر دا گل چلان لگے نے دمبا زبا زبا ہو رہا خون دی خوشبو آ رہی ہے گرم گرم خون دے چھچے پے رہے نے جناب ابراہیم زبا کر رہے نے پتر سمجھ خون نکلنا بند ہوئے تے پٹی کھولی ہے دمبا زبا اسماعیل کول کھلوتے چھری ہتھ ڈگ گئی ہے میرا اللہ ایک ہی ہو ہے فرمائے میں راضی ہوں اپنے تو پتر زبا کر دیتے میں تیری نیت ہی دیکھ رہی ہے نا تو جو یہ چھری چلائی ہے نا میں تیری نیت دیکھ رہا تو پتر زبا میں ہی کیتا ہے تے مالک کی بچایا کیوں فرمائے میں نہیں بچایا کوئی اور بچا گیا صدقے صدقے تیری آیت تو صدقے بھائی تیری آیت تو صدقے مالک وہ کون ہے فرمائے وفدے نہ ہو بزبہن عظیم ابراہیم میں نے اس تو وڈی لب گئی میں تے عادل ہاں میں تے میدان اچھ کرنا لہا مالک اس تو وڈی کی میں فرمائے قربانی دیئے شرطہ نے حصے دار موجود بھی ہوں راضی بھی ہوں کلہ بارہ سے جی نہیں آدھی دی مان دے مانو دسی مالک پھر ماوانو دس کے تے نہیں نا تے فرمائے پھر میں اتھو لانگا نے جتھے ماوان تیار کر کے ٹو رہا ہوں جی میرا اللہ فرمائے ہاں ابراہیم اکھان تے پٹی کیوں بننی ہیں حتی ہم پیرنٹ رسی کیوں پائی ہیں ماں تو چوری کیوں لے آئے وہ جنہ بچائے ہیں نا انہوں میں نہ کہے بچا اسی دیاں گا انہوں میں نہ کہے تیری قسم ہے نہ حتی ہم پیرنٹ رسی پاؤں گے نہ اکھان تے پٹی بننا گے ماں 70 قدم تے کھلوئے گی پرچی جات میں پاؤں گا تے او دعا مانگے گی اللہم تقبل منا حاضر القربا میرا اللہ میں ماں دعا کرنی ہے میرا پتر قبول کر لے ایتھے چیخ نکل گئی ابراہیم علیہ السلام نے میرا اللہ ماں کوئی ہے ماں فرمائے ماں نہیں ماں ماں میرا اللہ فرمائے ویکھاں گا فرمائے میں عادل ہاں ابراہیم کدھی نہ سوچی میں میدان اچھ کھلواں گا انہوں نے میں متکبر ہی انہوں نے دی وجہ تو ہوں میں بھی خانگا تنواد ہے میرا مالک پھر میں انتظار کرنگا چڑھ پہ ادا حمیدہ دین شاللہ قدینہ چڑھ دا بہت سونا پترہی حسین دا علی اکبر بانیان دا حکم گانے سیرے شہزاد پاک دا اسی کوئی رون دے بہانے بڑھا لے تے بڑی حسرت بی بی پاک دی بی بی پاک دی حسرت سب تو بڑی ہے کہ پڑھن آلہ سونے وین کرے تے رون آلے بائی کھڑیاں کر کے رون تے وین میرے پتر دیون علی اکبر انجل گریہ ہوندے نا مسافر شام بڑا راضی ہوندے میں کوشش کر کے ماحول بنانا میری ذاتری نو نہ وکی مسافر شام نو وکی وکیت اللہ نو وکی جس اپنے پتر نو روئی کوئی نہیں او دی حسرت کوئی علی اکبر نو روئے میں کوشش کر کے میں بی بی پاک تو مانگ کے دو ہی صورتہ نے سفیر تجھے جان دے ہو یا بندہ رو سکتا ہے یا پڑھ سکتا ہے رونا رہا پھر پڑھ نہیں سکتا میں سیدہ میرا بھی دل میں رو ہوں لیکن میں اپنے آپ تے قابو رکھاں گا تسی رو گے
بیوی پاک راضی ہو جائے گی میرے چپ رہن نال اتنا بندہ گریہ کرن تے شہزادی پاک اسی جگر دا خون لا دیئے نا جتنا بٹی سلطان دا جیڈا سونا آئی امتیاں ایڈا ہی اوکھا لا لہ دی جاتے آکھس بابا میں لہ پیاں اللہ مان اچھا اکبر میں بھی آپ ہوں حوازِ قدرتِ انبیاء اولیاء صالحین شہداء صدقین اولین آخرین جی مالک فرمائے جنت چھوڑو آؤ کربلا دی سرحد پہ کھڑے ہو سوا لکھ نبیوں دی قطاراں لگ گئیں فرمائے نانا پگ اچی رکھی نانا نانا شملا اچا رکھی نانا میں تیری پاک بچی کران واسطے پتران ہی اکتارہ مقا دیتی ہیں نانا نانا اکتاز شفا داتے نہیں سونا لگ دی نانا آج نبیاں چکا دوچا کر کے کھلو میں فرمائے میرا پتر ہو تیرے حوصلیاں تو صدقے ہو سوالک نبی کھلو گی آواز قدرت ابراہیم اسماعیل جی مالک اگلی صفحی چو ذرا اور قریب ہو حاجر و نال لے اینی وفدینا ہو بزبھن عظیم آلے اینی جنہ میں نہ کہی اسی منزل ودھانگے ویخ لے تے حاجران وہاں اپنا اسماعیل بھی بیکھے ادھا علی اکبر بھی بیکھے پردچ بیٹھی کوئی ماں جملہ سمجھے گی حاجرہ بول کیا دی مالک تیری وحدانیت دی قسم ہے ہر ماں پتر اپنی پیارا لگ دا ہے لیکن میں زہرہ دی قسم چاہ کے پیانی ہے میرا اسماعیل گھڑ سونہی لیلہ دا اکبر بہت آفرین آفرین مرحبا فرمائے آوہ گئے ہوکے ویکھو شیعہ سنیاں منالے گیا ہے ابراہیم و اسماعیل متھے تے آترا کے ویکھے میدان کربلا 57 سال دا بڑھڑا پیوئے 18 سالان دا جوان پتر مسلان دے پتر دا سر جھولی جرا کے پیادن اکبر میرا لال میرے امتحان آخری تیوکا پر چاہیں میرا پتر میں پیوں آمنا نہیں کربلا اے نہ تو اسماعیل اے نہ میں ابراہیم آ نہ میں رسی لے کے آیا نہ میں پٹی لے کے آیا اکبر آج بڑی کائنات نظرہ لا کے پیوے دیا میرا پتر پیر جتھے رکھنے نہیں مضبوطی نہ رکھ ہاتھ جتھے رکھنے نہیں رکھ لئی میں برچی چھکا تیرا ہاتھ پیر نہ حل لے اکبر دی آواز آئیے بابا جے رسی تسی نہیں بننی پٹی میں بھی نہیں بنا بابا اکپا میری آکھی دنیا نو پتہ لگے منا کی آئی کربلا کی آئی فرمائے میرا پتر بڑا حوصلہ کریں اوے تیرا دادا ابراہیم آیا ہوئے تیرا دادا اسماعیل آیا ہوئے اکبر کلے پیو پتر نہ ہوں دادی حاجرہ بھی آئی ہوئی ہے جڑا جمعہ ماتمی مادی جھولی دوشی ہے حاجرہ دا نام ہے شبیر دا پتر تڑپ کیا دا بابا دادی حاجرہ کیوں آئی ہے فرمائے آدھیے میں ماں ویکھنیے جڑی اکھیں دے سامنے پتر مراوے ماں دا نام ہے سجاہ چاہ کیا دے بابا اما زہرہ دا باستے میری برچی چو ہاتھ باہر کٹ کیوں اکبر فرمایا دو ٹبیاں دا نشے بے جتھے میں لتھا انہی نی جگہ اتو خیمے نہیں پہ نظر دے اگے رے دا ٹبے تے اگے خیمے نے بابا اتھے برچی چکی دادی انجنا کے ماں توں اولے پہ اگر لے اتو خیمے نہیں پہ دیس دے میں نہیں من سگلے دے سوڑے ماحولی تیری آئے نہ نکلے اکبر وقت کے کرا فرمائے بابا او کسو کو ایک واری میں نچا اچھے ٹپے تیرا جتو میری ماں ویک مانی آلے آئی شبیر پتر نچا کے ٹپے تیرا کیا دنے لیلہ ذرا سامنے ہو پہلا وین علی دی وٹی دھید آئے آنکھیں زینب برگا پاک آوازان دے کلی نہیں اسی دوے مانا آفرین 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 فرمایا کلی نہیں اسی دوے مانا تیارا آوازان دے آنکھیں زینب برگا پاکے آوے میرا مسئلہ لاکبارا فرمائے نہیں باہر نہیں آونا
اس پتر نالوں تیرا پرتا زیادہ قیمتی ہے چھتی ملکان دے بدماش کرائے دے قاتل کھلوتے میں حسین تے منت لائیں آلیا میری زندگی تو بہر نہیں آوا ایو جے میں لگ قربان کر دیا تیری چادر تو تیرا برکہ قیمتی ہے اے وعدہ پیا کرنا تو بہر نہیں آونا میں اوکھا یا سوکھا میں زندہ ملا لیس اچھا بے حسین میں بہر نہیں آنا اکبر تو تیری دو میں ماما پہیاں میں دیا دے بابا منا لے فرمایا او سامنے کھلوتے او تیرا دادا اسماعیل تیرا دادا ابراہیم او دادی حاجرہ فرمایا لو بابا بسم اللہ ہن چھکو برچی کھباہت شبیر پتر دے سینے درکھ لیا انہا للا پڑھ کے شبیر برچی جھت پایا پہلا حلاوہ دیتے مانیا لیا اکبر نہیں حلیا زمین کربلا دنو زلزلا دوجا حلاوہ دیتے عرش خدا دا حلے حوران دیوار کھلے نے نبیاں دیا پکا ڈٹھیاں نے تریجا حلاوہ پہ دین دیا انتی اکبر دی آواز آئیے بابا میں نہیں حلیا زمین پہ حل دیئے فرمایا تیرے حوصلے تو صدقے صرف زمین نہیں اللہ دا عرش اللہ مان اللہ مان اللہ مان میں صدقے ہوں ماں چوتھا حلاوہ دیمن لگیں جتھے بیٹھیاں ہوں پردچ میریاں بیٹھیاں بہنا ماں بہت سونا اس جملے تے وین توڑے حصے دے توڑا حصہ ہوئے اے میں یقین اے دے سونا ماحول پتر دا پرسا جلن شام علی ماں ضرور آئی ہوئی اے دا سونا آئے کریا شام تے بی بی پاک راضی جائے چوتھا حلاوہ دیمن لگیں دو ہاتھ اٹھے نے اکبر دے سینے دے آئے سیدہ دے کونے میرے پتر دا سینہ ملن آلا آواز آئی آرام نال چھکین دادیاں نو پوترے بڑے پیار آواز آن دے میں تیری اممہ زہرہ میں پاسے دے دے اللہ مان اللہ مان اللہ مان تیرا ماتم قبول ہوئے تیرا ماتم قبول ہوئے جوانہ دا ماتم قبول ہوئے میں سب کے ہوں اممہ ہاتھ چالو اممہ میری نب ویسے اممہ میں حسینہ میں ابراہیم نہیں اممہ کربلا اے منا نہیں اممہ میں جانا میرا پتر جانے صرف تسی دعا کرنی فرمائے ماں صدقے میری بڑی دعا ہے شبیر علاوہ دیمن لگے علی اکبر دی آواز ہے بابا بابا برچی انہیں نہیں نکل لی اکبر کی میں نکل سی فرمائے بابا ترے کمینے میں رل کے مارے منقذ بن مرہ مرہ حسین بن نمیر خدا انہا تلانت کرے بابا تری یہ حملے تمہیں واپس آیا انہا میں دھوکے نالا کہے تو جنگ پیا کرنے پھپیاں دے خیمے لو آگ لگ گئی بابا میں مڑ کے وے کھیتے کانڈا لے پاسو برچی ماری سینے جو لوہے دا پھل پار ہوئے تو سیدھی ہاتھی لوگ برچی وے کھیو سی لکڑ دا لمبا دستا ہوندہ اگے لوہے دا پھل ہوندہ ہے خون خار جانورالو دوروں کھلو کے مارو تاک انسانو نقصان ہوئے کانڈا لے پاسو برچی ماری نے سینے جو پھل پار ہوئے بابا پچھلا حصہ ہی نہ تروڑے تو سی عرب دی تاریخ پڑھ لو عرب دے لوگاں دے ایک مزاج آئی موں تے تانے مار دیا کانڈا لے پاسو بابا برچی چھوڑ کے میرا تانہ مار کیا دن سنے تیرا پیو بڑا وڈا صحابہ رہا ہون پتہ لگ دے تیریاں پسلیاں جو برچیاں چھکے پھر پتہ لگے شبیر آستین اولڑ کیا دن اکبر وطن داسکی میں نکل سی فرمائے بابا میں دسنا نراض روی جے برچی چکنیاں ترے لوہے دیاں نوکا میریاں پسلیاں پسیوں ین بابا ان برچی نہیں نکل اللہ دن آئی ہاتھ میرے سینے تو چال ہے حوص لیارا بندہ ہوئے گا جنی ہون آئے نہ نکلے شبیر ہاتھ چایا ہے علی اکبر دعواز آیا ہے بابا ہاتھ چاہ انہا للہ پڑ زانو میرے سینے تیرا کھلا ہے او ماتمیوں شبیر زانو سینے تیرا کھیا دے بابا دعا ہتھا نال زور لا شبیر زور لا ہے برچی کلی نہیں آئی کلے جا اکبر دنال آیا ہے خون فوارا بڑھ کے نکلے آسمان علمو کر کیا دینے دس دین بچی آئی بڑا حوصلہ بھائی میرا دل میں اتھے پہنچا جتھے آخری بین میرے بھائیاں دی سال دی محنت ہے جدر میں اشارہ کرا پھر گانا تے سیرہ بھی لے آوے
ان میرا دل پیا کردا ہے ماحول ان بڑے دنیا نوں پتہ لگے حسین دا بڑا سونا پتر ائی جدا وین پیا کردا ان روے جویں اپنے گھراں جنازے اٹھدے نے نکل گئی پرچی جنگل مولا بن گیا مٹی شفا بن گئی محنت نبیاں دی بچ گئی رسالت دی شریعت بچ گئی توحید اللہ دی بچ گئی شبیر دے ویندیاں اکبر دیاں اکھاں بند ہوویں نہ پئی پتر دی داڑھی تلے ہاتھ رکھیا دین انج نہ کر میں سفیر پڑھیا قرآن دی قسم ہے صابراں دا سلطان ایتھے آ کے حسین ہاتھ بنے فرمایا اکبر میں بڈڑا اکبر میرے نال انج نہ کر بابا کے پیا گئے ہو فرمایا تو ایتھے اکھاں پیا بند کرنا ہے میں مہنا نال وعدہ کر رہا ہوں میں زندہ ملے سو جڑا جمعیا شیعہ گھرانے چے تن سمجھ آئے گی اکبر دی آواز آئی بابا وعدہ دس کہندے نال وعدہ کیتا ہی فرمایا بہنا نال ہر رو کے دے بابا ایک واری وعدہ دس سیدہ دے بہنا نال او سلیم مدینے علمو کر کیا دے ہائے صغرا میری تنگ لہا مینو برچھی کھا گئی ہے آفرین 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 بھائی آفرین بھائی بابا چال ہے اپنیاں نوں ملا لا نہیں میرا پتر میں آدھا پہلے تیری مل سی میری بعد وچ مل سن بابا اے تے تیرا انسان ہے احسان ہے کریم جو ہو شبیر پتر دا سر آسرا دے کے بلند کیتی اے لوے مدینہ بابا سامنے مدینہ آ گیا فرمایا حویلی وے ایک بار 40 گھراں نوں جندر شغرا لگدا مر گئی ہے فرمایا نہیں امام دوا دے ملانی ضرور ہن کتھوں ویکھاں فرمایا قبر نانے دی تے ویکھ فرمایا کوئی نہیں نانے دا روضہ اے رہیا تائیں پیا حل ہے جڑا ماتم عبادت سمجھدا ہے بابا اے لگدا ہے میری بہن مر گئی ہے فرمایا وعدہ کیتے ملانا ہن ویکھ کتھے ویکھاں فرمایا جتھے آخری ویلے قدماں دے نشان لایا نے منبر دی قسم اے شفیع دا پتر تڑپے پرچی دا درد بھول گیا ہے رو رو کے پیا دا ہے ہاتھ روک اتھائی او لب پئیے میں مشکل نا لسنا تے لگ نا لدوا حوصلہ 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 بابا چالو بابا اپنیاں نوں ملا لو ایک منٹ حوصلہ دیواو بھائی بابا تہاڈی مہربانی تسی کریم ہو میری غریب بہن نوں ترس کیتا نا بابا ہم تہاڈا پنڈا نیڑے ملا لو شبیر زانواں دی ٹیک لے کنڈ والے پاسو پتر نوں ہاتھ پایا اپنے ہتھاں نال پتر دے ہتھ اپنے گل پا لے اے تے تین تا پتہ لگے جے جوان پتر جانا پوے شبیر زور لایا امام دا سینہ اکبر دا اپنے سینے نال سر پتر دا پیو دے مونڈے نال دو قدم چا کے خیمے ال ٹرے صفے انبیاء اچ ماتم ہویا شفیر مڑ کے ویکھے تے ابراہیم پیا جان اسماعیل پر چلیے اے ہو رے اسی ہو را اوئے سہرا دا پتر اے ایدی ماں وڈے رتبے والی اکبر ہن میرے نال گلا کر بابا میں ٹھیک ہاں چوتھے قدم تے بابا میں ٹھیک ہاں چھویں قدم تے فرمایا بابا کتنا رہ گئے سفر فرمایا میرا پتر کیوں فرمایا لگدا ہے میں بچنا کوئی نہیں بابا تھوڑا جا جلدی کر لو چھویں قدم تے بولے قرآن دی مل قسم ہے ستویں اٹھویں قدم تے شبیر پوچھدا رہیا نویں قدم تے شبیر تڑپ کے سارا لایا اکبر بول نہ میرا سفر مک چلیا ہے منبر دی قسم ہے بولیا نہیں اکبر دا سر پیو دے بازو پیا ہے شبیر پتر نو جا کے بھج پیا ہے کالی کنا دے اندر رکھ کے پیا دا ہے او جنہ ملنا ہے جینے اکبر کو آو جلدی جلدی آو ہن نہیں بچدا او میرا مسلانا صدقے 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 ایک آخری وین کریے ایک آخری وین فضا روایت کر دیئے جدن شبیر آکھے میرا بچنا کوئی نہیں جڑی مسلے تیاں اشتہ وین دیئے بھج پئیے
ادی میں اکھاں نال ویکھے ساریاں خالیاں یا نے دو خالی نہیں آئیں ایک سکینہ ایک رباب اللہ نہ کرے میں دعا پہ منگنا انشاءاللہ کسے بہن دا کوارا نہ مر جائے میرے خاندان وچ میں اکھاں نال ویکھے میرا مامو زاد آئی شہدی دے تاریخ رکھی ہوئی ہے شادی دی سامان تیاریاں مکملاں تقدیر دا پر لگا بندرا مر گیا غم وچ بدل گیا ویڑا قران دی قسم ہے غسل ہوندا رہیا بہنا روندیاں رہیا جدن جنازہ چاند دا ٹائم آیا بندے ٹکرا مار کے میں روندے ویکھے نے بہنا کہ ٹر ونجنے اس ولنا کوئی نہیں اللہ دا نام ایک واری سن شکل پورے کر لین دیو اصل ویڑے چ کربلا بن گئی جدن بہنا شکل والا سہرا لے کے آیا فضا دی یہ دو خالی نہیں آیا ایک سکینہ ایک رباب سکینہ سہرا لے کے خط سغرا دا آیا ہے شبیر ٹکر مار کے آندے نے تیرا او ویلے خط ملیا سغرا جدا تھی گئی ہے رسا آفرین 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 حضرات حسین دے مسلح دے دا سیر آگئے ہیں جنہوں مسلمانہ پرچیاں نال کربلا مار دیتا ہے اتھے ماتم کرو تمہیں شہزادے دی ماں دے کہ بہن پڑھا اللہ نہ کرے جس ماں دا پتر مر جائے بندے سیانے کوشش کرتے نے جدن ماں لاش دے آوے ایدے زخم چھپاؤ جدن شبیر آکھے نا لیلہ آ گئی ہے شبیر جلدی دنال دو میں ہاتھ علی اکبر دے سینے دے زخم رکھائے نے رو کے پیا دیئے بے زہرا دا جایا او اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ ہٹا جا اکبر دے سینے ماتم کرو جڑے علی اکبر دے ماتمیوں رو رو کے پیا دیئے میں حامل سا او تو برچی کر گھیل اپنی نو ڈھک دی غازی بلا جڑا بندہ شیعہ سر دا ماتم کرے سنیے آئے کرے اے ماں دا وے نہیں او نہیں سکتا جنازہ بہن دا وے پھر عادت بہن وے نہ کرے چو سالہ دی حسین دی دی ان پھج دی آئی جی میں پکھی پیئے پھر دے رو رو کیا دی آئی بنے کوئی مدینے او سغرا کو آتے اکبر دے ملنے دیا دانا سفیر ماتمی ہے پیدا نہیں بہن او بہن کر جڑیاں بہنہ پھراواں دی میت کر دیئن رو رو کے پیا دیئے اما کالے کپڑے او اما کالے کپڑے میں کو پہنچا میرا ویر مر گئے میرے دور لہو میرا ویر مر گئے مر گئے میرے دور لہاچا کدی کدی مدینی علمو کر دیئے رو رو کیا دیئے بے بھنجے کوئی مدینے او سغرا کو آنکھے اکبر دے ملنے دیا تھا